السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت سے ٹھیک؟ میں عطاء اللہ، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل عطاء اللہ شاہ۔ الحمدللہ، اڄ کافی ݙینہہ تھی ڳئے، ونواڑاں کوں پاݨی لایا کائنی سے۔ ونواڑ ساݙے بالکل سکدے پئے ہن، لیکن ساݙی ٹیوب ویل ڳلی پئی ہئی، ہیں وجہ توں پاݨی لا کائنی سڳے۔ لیکن الحمدللہ ٹیوب ویل بݨ ڳئی ہے۔ اڄ جیڑھا نا کپاہ کوں پاݨی لیندے پئے، بالکل کپاہ دا برا وقت، یعنی کہ کائنی، یعنی کہ حال ہی کائنی کپاہ دا، بالکل کپاہ خراب تھئی پئی ہے۔ ول اڄ اللہ خیر کیتا، سویل دے اٹھے ہیں، تقریباً 5 وڄے دے اٹھے ہیں، تے کوئی کھالا شالا بݨائی رکھے سے۔ ہݨ اوندے توں بعد جیڑھا نا ریڈی کیتے سے، تے ماحول پاݨی لئی کھڑے ہیں، یعنی کہ نا میکوں لڳدا ہے حالی ہمسایاں دے پاسے ہائی کوئی، یعنی کہ انہاں آکھے ساکوں ہک وگھا پلاوݨ ݙیو، اوندے توں بعد تساں ول پاݨی جھل گھنے۔ جی ہاں، لائٹ آئی کھڑی ہے۔ حسن شاہ آہدا پئے بھئی لائٹ آئی کھڑی ہے۔ کوئی ڳالھ نہیں، او ہک وگھے کوں لا لوین نا، ول اوندے توں بعد اے تاں یعنی کہ پلیٹاں آلی ٹیوب ویل the پاݨی آندا پئے، لیکن اساں اے آکھے بھئی ݙو ٹیوب ویل ایندا پاݨی لا لوں، بھئی 2 کلے کپاہ جیڑھی ہے نا، او ایݙوں پلا لوں پلیٹاں آلی توں، تے باقی جیڑھا ہے لائٹ ٹکے کوں سنبھالے وی۔ ہیں؟ چلو ٹھیک ہے، ٹکے کوں سنبھال ݙے، ݙاڈھا ہمدا کر تے۔ تے اے سویل دے اساں آئے ہیں، اے سارا کھالا مردار تھیا پیا ہے۔ اے کھالا کھٹی رکھے تھے، پراں گند دا ٹگ لڳا پیا اتھ کر۔ چلو بھئی، اے کھالا صاف ستھرا ہوسی تاں ول پاݨی جیڑھا نا بہترین۔ ساری کپاہ دی حالت خراب تھئی پئی ہے، چیک کرو، بالکل بارش ایندے اچ، گرمی اچ بالکل کپاہ بالکل ڳل ڳئی۔ جیڑھے ٻاہر ٻوٹے ہن نا، ٻاہر، او بڑے پیارے ٻوٹے بݨے کھڑے ہن، جیڑھے اندر جیڑھے بس گرمی کولوں اے مکی دا سارا حشر تھیا پئے۔ کائنی، یعنی کہ کوئی مکی چس وس دی ہے کائنا۔ چلو کوئی ڳالھ نہیں، مال تاں کھاسی۔ مال تاں کھاسی، ٻیا نہ تاں یعنی کہ نا کوئی مال کھاسی، کوئی گھن ویسی۔ ایں پر گزارا جیڑھا ہے نا، او تھیسی۔ تے ٻئی ڳالھ اے ہے، اڄ تقریباً 3 توں 4 ݙینہہ تھی ڳئے، ہاں، تقریباً 4، 5 ݙینہہ تھی ڳئے، اساں ویڈیو کائنی پاتی سے۔ لیکن ہک چیز دا دکھ اے ہے، سارے ویوراں دا اڳوں ریکویسٹ اے کریندے پئے ہیں، اساں جے کوں وی سبسکرائب کیتا سے نا، اونکوں ان سبسکرائب کیتا وی کائنی، واپسی کیتا ہی کائنی۔ لیکن میں اپݨا چینل اڄ اونکوں چیک کیتا سے، ݙٹھے سے، تقریباً ست توں اٹھ، یعنی نا، سوری، 65، ہاں، یعنی کہ نا، چھی سبسکرائبر، یعنی کہ ان سبسکرائب تھیا کھڑن، پچھے تھیا کھڑن۔ اے تاں دکھ آلی ڳالھ ہے، اے زیادتی ہے۔ ویسے اے اچھی ڳالھ کائنی، تہاݙا دل نہیں کریندا، تساں ساکوں سبسکرائب نہ کرو۔ جے ویلے کر ہی گھندے وے تے ان سبسکرائب کرݨ دا کوئی فائدہ تے کائنی۔ تے ایں چیز دا میکوں تکلیف تے دکھ ہے، ویسے اے غلط ڳالھ ہے۔ تے غلط ہے، زیادتی ہے، لیکن اساں جے کوں وی کیتا سی سبسکرائب، او واپسی یعنی کہ ان سبسکرائب کائنی کیتا۔ جے ویلے تہاݙا دل نہیں کریندا، ضروری تے کائنی۔ تہاݙے اتنے ایہو نہیں تھیندا بھئی یعنی کہ پہلے سبسکرائب کر تے ول ان سبسکرائب کرنا غلط ہی ڳالھ ہے۔ چلو ٹھیک ہے، اللہ تہاکوں خوش رکھے، اللہ تہاکوں آباد رکھے، کوئی مسئلہ ہی کائنی۔ تساں ہی چیز وچ خوشی ہے تہاکوں، کوئی مسئلہ کائنی۔ او اساکوں بس او ہک، میں تاں یعنی کہ نا ویڈیو بݨاؤں کائنا ہامی، میں کہ ویڈیو بݨیندے نہیں سے، بس چھوڑو یعنی کہ نا جیڑھا کجھ کر گھدے سے۔ لیکن ہک دوست ہے، اللہ اوندی زندگی دی خیر رکھے، اللہ اوکوں یعنی کہ اچھا، باقی اللہ اوندی زندگی دی خیر رکھے، اللہ اوکوں خوش رکھے۔ بس ہوں نے تسلا ݙتا ہے، اوں آکھے یار چھوڑ، کوئی مسئلہ کائنی پیر سئیں، تساں ویڈیو بݨاؤ، کوئی ڳالھ نہیں، اے زندگی دے وچ وادھے گھاٹے ہوندے رہندے۔ میں آکھیا چلو ٹھیک ہے بھئی، کوئی ڳالھ کائنی۔ بس ہوندے آکھݨ تے یعنی کہ نا اڄ ویڈیو میں آکھیا چل بݨا ہی چھوڑو، کوئی ڳالھ نہیں۔ لیکن اے زیادتی ہے نا، اے دکھ لڳدا ہے، اے تکلیف آندی ہے۔ اتنا ہک بندہ محنت ہی کرے، ساری ڳالھ بات، یعنی کہ ہر جتنے وی ویور، جتنے جیندی وی ویڈیو ہے، اساں اوندی ول وی یعنی کہ نا سبسکرائب کریندے رہ ڳئے، ݙیہدے رہ۔ ساݙے نال جو زیادتی کرن تاں کوئی ڳالھ نہیں، اساں بد دعا نہیں ݙے سڳدے، اوکوں دعا ہی ݙے سڳدے۔ اللہ اوندی زندگی دی خیر رکھے۔ باقی ساݙا یعنی کہ نا پاݨی میکوں لڳدا ہے کھالے دے وچ آ ڳیا۔ تے پاݨی کوں ݙیہدے ہیں۔ ہاں، اے پاݨی آ ڳیا۔ بس اے جیڑھا نا پاݨی تھیندے، پاݨی دے یعنی کہ ایندے تھیوݨ تائیں نا اساں، میں آکھیا گھاہ وڈھ گھنوں۔ تے ول او اے بھئی گھاہ دے وچ پاݨی تاں لڳ ویسی نا، ہیں وجہ توں۔ اے کل میں ویور ڳیاں، پتہ نہیں ہا کݙیں کم ڳیاں، چھوہر کوں میں آکھ تے ڳیاں، میں کہ گھاہ وڈھائے، اے بالکل برباد کر ݙتے سی، یعنی کہ ݙاگل پاتر کر ݙتے سی۔ ول ہݨ آپ ہی وڈھینے۔ میں حسن سئیں کوں آکھیا ݙاتری چا آ، بلکہ ݙاتری ساݙی گھاہ دے وچ کھڑی ہے، اے ݙاتری کھڑی ہے۔ تے بس ول آپ ہی وڈھینے گھاہ۔ اوندے توں بعد جیڑھا پاݨی ہے، او تاں چلو خیر نال ونواݨ اچ آ ڳیا۔ او ٹکے شکے اساں بالکل بہترین بݨا ݙتے سے، پکے بݨا ݙتے سے۔ ݙیکھ یار، اے کیا دا ہے، کیا رولا ہے؟ مال کوئی ݙو چھوڑ تے آیا ودا ہے۔ اساں نا چکر ماری آ پچھوں ٹیوب ویل توں، ٹیوب ویل توں چکر ماری آ۔ جوان کوں میں آکھیا ٹیوب ویل توں چکر ماری آ۔ اے بجلی والی پاݨی، یعنی کہ ٹیوب ویل the پاݨی آندا پیا۔ اپݨا پلیٹاں والی ٹیوب ویل the او کپاہ کوں لڳا کھڑے، ایݙے ول مکی کوں لائی ٻیٹھے بجلی والی ٹیوب ویل the. گھاہ وڈھ تے ہݨ آئے نا، تے ول میں جوان کوں آکھیا ونڄ تے پچھاں چکر مار آ۔ تے او ول جوان ویندا پیا پچھاں چکر مارݨ۔ ایں واسطے میں آکھیا توں چکر ماری آ۔ تے ول جیڑھا نا اے آندا پیا بجلی والی ٹیوب ویل the پاݨی تے پلیٹاں والی ٹیوب ویل the او کپاہ کوں لڳا کھڑا پاݨی۔ چلو اڄ ݙوہاں پاسوں مل ڳئے۔ الحمدللہ چلو بھئی یعنی کہ نا او کپاہ وی تھی ویسی تے ایݙو جیڑھا ہے مکی وی تھی ویسی۔ ہیں وجہ توں جوان کوں میں آکھیا ونڄ تے پچھاں چکر لائی آ۔ پچھاں ونڄ تے وی چکر لائی آ۔ او ٹھیک ہے، وی جیڑھا نا تھی ویسی۔ تے ݙٹھے کݙیں پاݨی شاݨی لڑھدا نہ پیا ہووے۔ تے جوان کھڑے میکوں لڳدا ہے کھالے دے اتے، میکوں پتہ کرݨا پوسی کیا مسئلہ ہے۔ حسن ٹیوب ویل تے ڳیا ودے، توں پاݨی بھرا ہے میݙے واسطے؟ جی۔ تے اڄ ایہو کیوں کائنی ڳئے، پڑھݨ کیوں کائنی ڳئے؟ طبیعت خراب ہے کہ تساں جتی ہے کہ پڑھݨ کائنی ڳئے۔ اچھا، طبیعت خراب ہے تے جتی۔ اچھا یار، میں غلطی تھی ڳئی، سوری۔ جتی لے ݙیساں۔ ویور میݙے جوان دی جتی خراب، ݙکھاویں نا، جتی دا حشر کیا کیتی ودے؟ اے ݙیکھ گھنو، اے حالت ہے جتی دی، چھری، اے اپݨا پچھلی کھری کپ تے نا جوان کھا ڳئی ہے۔ پتہ نہیں کیا کیتے سی۔ او پرلے پولے دا ایویں؟ پرلا پولا۔ ہاں۔ اے وی خراب ہے۔ چلو ٹھیک ہے، میں لے تے آ رہنا یار، کوئی اے کیڑھی ڳالھ ہے بھئی، میݙے پاسے ݙے پاݨی لڳا کھڑے۔ تے ہݨ اے ساری ڳالھ ٹھیک ہے، میݙے واسطے چاہ گھن آ۔ ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ ہاں، میݙے واسطے جوان کوں آہدا ٻیٹھا بھئی ونڄ تے چاہ میݙے واسطے گھن آ۔ او چاہ پلوا تے ٻئی ڳالھ اے ہے، جوان دی جتی ترٹ ڳئی، درس اڄ ڳیا کائنی ہیں واسطے۔ تے باقی اوویں طبیعت ذرا خراب ہی سی، رتوکی طبیعت خراب ہی سی۔ تے بھنڈیاں دی بھاجی کھادی سی، سالن بھنڈیاں دا، تے موشن لڳ ڳئے سی۔ ہیں پر ویرے ٻوتھی وی ڈھلی، اتم کرے، ٻوتھی وی ڈھلی ہے جوان دی۔ تے او آکھیندا ٻیٹھا بھئی میݙے واسطے ونڄ تے چاہ بݨوا تے لے آ، پاݨی تے جوان میݙے واسطے لے آئے ٹھڈا۔ تے میں ٻیٹھا ہیں چاہ تانگھ اچ بھئی حسن شاہ آ ونڄے ٹیوب ویل توں، تے ول ویساں گھر چاہ پیوݨ، وی پاݨی لڑھ نہ ونڄے۔ لیکن توں آ ڳیا میݙے واسطے چاہ بݨوا آ، ٹھیک ہے۔ چاہ وی ایں بݨواویں تھوڑی جہی وچ، یعنی کہ نا بداماں سٹی آویں، ٹھیک ہے۔ کھلدا کیا؟ بداماں سٹی آویں تے ماکھی سٹی آویں تے بابا آہدا ٻیٹھا جوان کوں ماکھی سٹی آویں، بداماں تے چاہ آویں تے میݙے واسطے بݨوا آ جلدی آ۔ تے اڄ تے ݙند کڈھیندا اتم کرے۔ اڄ تے ݙند دی ڄݨ نا کیا وجہ ٻاہر آئے کھڑے نے، ہیں؟ ہک رات یعنی کہ موشن لڳن تے جوان دی ٻوتھی ڈھلی تھی ڳئی ہے۔ کیویں؟ چلو میں اڄ جݨ پاݨی لا لواں تے سارا یعنی کہ نا تیرا کم فائنل کرینے، ٹینشن نہ گھن۔